منی برات قدیر کوئٹہ ءَ چہ عیسیٰ نگر ءَ چست کنگ بوتا، شپ ءِ 3 بجا ءَ۔ اسٹوڈنٹ بوتا، طالب بوتگاں، وانگا بوتگاں۔ آ پنچ گونڈو بوتگاں، اے پنچیں گونڈواں چست کتا۔ 28 اگست ءَ چست کنگ بوتگاں، تنجری آہانی حال احوال ہچ نی۔ ما مرچی مجبوراں کہ ادا نشتگاں کہ مئے گپا دیما شم ببرے و مئے گوما انصاف بکنے۔ آئے طالب بوتگاں، وانگا بوتگاں، آہان ہچ گناہ قصوری نہ بوتا۔ اگاں قصوری کتگی شما مارا بگوشے۔ و باقی مئے گونڈواں یل کنے، مئے دستبندی ہمیشی ما شما کرا اتکگ، مئے گپا دیما ببرے۔ و تنجری کس مئے مدد نہ کنگے، انکا وقتی من نشتگاں۔ یکین منی برات ءِ نام قدیر پلینی، یک گونڈوے نام کہ اکرمی، آئی پت ءِ نام تکسیری۔ و دگہ یکے نام قدیر للائی، و یکے نام یاسین مسکانی، یکے شاہ بیگ اسلم ماسٹر چکی۔ و پنچیں گونڈو یک جاگہ چست کنگ بوتگاں۔ بل یکیں شپا چست کنگ بوتگاں 28 اگستا، تنجری آہانی ہچ حال احوال نی۔ السلام علیکم، ما وتی عرض آرتا ادا ہمے پریس کلب ءَ۔ من اے گوشگ لوٹگا اوں کہ مئے گونڈیں بچکے منی گوارزتکیں، آئی ءَ بزگیں مات ہچ کت نہ کن، آ بے وسیں، آ لوگا کپتا۔ من ہمے واسطہ اتکگ اوں وتی گوہارزتک ءِ واسطہ کہ آ انچو مجبورا، 3 ماہ انت۔ 28 اگست ءَ چست کنگ بوتا۔ عیسیٰ نگری ءَ کوئٹہ ءَ آ اسٹوڈنٹاں پنچ کس بوتن، گونڈیناں، دیا گونڈیناں، دیا انچو چکیناں۔ اے صبح رواں اسکول ءَ وتی وانگاں کناں، بیگاہ کہاں وتی لوگا۔ ایشانا چست کنگ بوتا۔ ما اے سر و آ سر ءَ چکرگاں، کس مئے مدد ءَ نہ کن۔ ما ڈی سی ءَ گا شتگاں، ما کمشنر ءَ گا شتگاں، ما ہر کسی ءَ شتگاں۔ ما نوں مجبوراں، مارا دگہ ہچ وس نیست۔ ما نزاناں ما کجا برواں۔ آئی کہ بزگیں گور پیریں زالے، اے ماتے، اے چو بزگیں ایریں، کس ءَ مئے سر بزگ نہ بی۔ ما گوشگا ہاں، ما نوں مجبوراں۔ اگر 3 روچ ءِ توکا ایشانی حال احوال یکے بھی نیات، گڑا ما تیوگیں روڈاں بند کناں، کمشنر ءِ گاں، درسیں روڈاں ما بند کناں، تعلیمی چوک ءِ گاں، درساں 3 روچ ءِ مدت داتا ما، 3 روچ ءَ بعد مارا دگہ ہچ وس نی، مئے وس ہمیشہ، مئے گونڈوکیناں شبیک، ماسٹر اسلم، مئے درس پنچ کس گونڈیناں، دیا گونڈیناں۔ سر، منی برات ءِ نام صدام ءِ، پت ءِ نام مہراب ءِ، شاپک ءَ نندوکیں۔ آئی ءَ را چہ جسک ءِ کرا چست کتا۔ آ تربت ءَ ہر روچ کارا بھی روتیں۔ آئی ءَ را ہچ گناہ قصور ہچ نیستیں۔ آئی ءَ را چارمی ماہیں انگت تک بندیں، آئی ءِ حال نی۔ ما ہر روچ کاہاں ڈی سی ءِ گا، ڈی سی مارا روچے دو روچے ٹیم بعد ہر رو گوشی مرچی باندا، مرچی باندا۔ ما ڈیپو صاحب ءِ کرا کاہاں انچو گوشی۔ ہچ بھی آئی ءِ حال احوال انگا نیستیں، ہچ بھی کس ہچ کنگا نہیں۔ مرچی ما شمئے کرا اتکگاں، مئے عرضا گوشدارے بھی۔ صدام کجام چست کنگ بوتا؟ صدام جسک ءَ چہ چست کنگ بوتا، پل ءِ سرا۔ 22 جولائی ءَ چست کنگ بوتا، بھی گیرج ءَ کارائیں۔ آئی ءَ را ہچ گناہ میار ہچ نیستیں، بے قصوری۔ 28 اگست ءَ کوئٹہ ءَ عیسیٰ نگری ءَ مئے گونڈو چست کنگ بوتگاں، مئے برات ٹوٹل پنچ کساں، بلے ایشاں ہچ گناہ نہ کتا، ایشاں ہچ میار ایشانا نیست، ایشانا چی واسطہ چست کنگ بوتا؟ ما وتی عرض ءَ را برتا ہر کسی کرا، مئے گپا کس گوش دارگا نہ، ما مجبوراں کہ مرچی پریس کلب ءَ اتکگاں گپا ہاں۔ ما شمئے گما دست بندی کناں کہ مئے اے گپا برزا عالمانی کرا و چیانی کرا سر کنے کہ مئے گونڈوانا ہچ گناہ، ہچ پسات، ہچ میار نی۔ مئے مات و گوہار پریشان آں۔ ما شمئے گما دست بندی کناں کہ مئے براتا جلدی بیارے مئے دستا دیے۔ نام کے کے برتگیں؟ کدی برتگیں؟ 28 اگست ءَ کوئٹہ برتگ انت، شپ ءِ 3 بجہ۔ محمد یاسین، منی برات ءِ نام محمد یاسین و آ دگرانی ہم چک گون انگوں۔ شبیک، ماسٹر اسلم، دو قدیر نامی نا، قدیر للہ، قدیر کے؟ قدیر پلین، یکے اکرم، اکرم تکسیل، ماسٹر تکسیل۔ ہمیشہ۔ ہمیشہ۔